مظہر کیا یار، ساکوں ݙکھاوݨ نظر آئی۔ بھائی فون پرا کر، ویڈیو نہ بݨائیں، میں تینوں کہہ رہیا۔ فون پرا کر۔ جان کیا یوز کیتی پیو؟ پتہ نہیں ماموں، نویں بلا پئی ہے، جیڑھے کوں ݙکھی چے ہلے۔ او ریسنٹلی ہک ویڈیو او تھئی ہے وائرل، اوندے بزرگ ٻیٹھے۔ اے سامݨے توں نظر آندا پیا سی چنار باغ۔ اتھاں کہ اساݙا پہلا پہلا جݙاں اساں لاہور انٹر تھئے ہاسے، گریجویٹ تھیوݨ آئے ہاسے، اے ساݙا پار او ہوندا ہئی رہائش گاہ، رہائش گاہ چنار باغ۔ اڄ میں تاں تقریباً ہک ݙیڈھ سال بعد، 2 سال بعد آندا پیاں چنار باغ دے وچ۔ ایندا ونڄ کے ݙیہدے ہیں سسٹم، بڑا مس کریندے ہیں ٹاؤن کوں۔ پہلے پہلے وار ماموں میں ایں روڈ نال گݙی ڳئی ہامی۔ پہلے پہلے وار۔ اے ساݙا پارک ہوندا ہئی، اتھاں آ تے اساں او کھیݙدے ہاسے۔ کرکٹ ہوندی ہے، کیا ہوندی ہے ماموں؟ کرکٹ، او سامݨے کھیݙدے کھڑن، ݙکھا چا۔ اے نوجوان ݙو ڄݨے ہݨ کھیݙدے کھڑن۔ اتھاں کرکٹ کھیݙدے ہاسے، اتھاں مطلب کہ ساݙا ہک ٻہوں اچھا وقت گزریا لاہور شروع شروع جݙاں اساں آئے ہاسے۔ ہݨ تاں ساکوں اے جگہ ہی پوری نیو لڳدی پئی ہے۔ مطلب اوں ویلے تاں اساں نویں ہاسے۔ اڄ تقریباً ݙیڈھ 2 سال بعد اساں آئے ہیں تے اڄ ساکوں ساری جگہ نویں لڳدی پئی ہے۔ نوجوان نویں ہن، انہیں کوں میں ݙکھاوݨ گھن آیاں بھئی اساں کیویں۔ انہیں اے وی ݙسو، انہیں جا وی ڈگریاں تھی ڳئن۔ ہاں، اے ساݙے بعد جونیئر آوݨ والے گریجویٹ تھی ڳئن، لیکن چنار باغ نہ ہانے ݙٹھا۔ ماموں انہیں کنے زیادہ سینئر ہن۔ میکوں ایڈ نہ کریسو انہیں چیزیں وچ، میں بالکل نواں کائنی۔ ہاں، توں۔ کیونکہ اتھاں خود شریک مجرم رہ ڳیا۔ توں ہاویں تاں اُرے۔ جیڑھے پولیس آئی ہئی۔ امتیاز، اے تیکوں یاد کریندے کھڑے ہاسٹل ݙیکھ کے۔ اے سامݨے والا ہاسٹل یاد ہوسی چنار باغ والا۔ کیا جیڑھی سٹوری تھئی ہے، جیڑھا واقعہ تھیا۔ میں تے مامے کوں عرض ریکویسٹ کریساں کہ بھائی ہک دفعہ ریپیٹ کر ݙیون کیمرے سامݨے۔ ریپیٹ، ماموں آہدے ریپیٹ کرو واقعے کوں، میں آہدا ریپیٹ نہ کرو تے زیادہ بہتر ہے۔ سپیشلی اوں بندے دا ناں ہی گھنو جیڑھا بندہ خود ونڄ کے ڈالے دے اڳلی سیٹ تے ٻیٹھے۔ کہیں جو پچھے بھائی توں کیوں سیٹ تے چڑھ ٻیٹھے؟ او اڳے پچھلی واری میں کھڑا تھی کے ڳیا ہاں۔ اڳے پچھلی واری جگہ ختم تھی ڳئی۔ میں کھڑا تھی کے ڳیا ہاں، ڈنڈے کوں پکڑ کے۔ ایں دفعہ آکھسی میں ٻہہ کے ویساں سکون نال۔ او ہک واقعہ ساݙے نال پیش آیا ہے، چھوٹا موٹا، لیکن او اساں ݙساوݨ مناسب کائنی۔ اگر آن دا کیمرہ میں ݙساؤ چا، میں تاں تہاݙے ویورز بڑے محظوظ تھیسن ڳالھ نال۔ امتیاز کوں پتہ ہوسی، امتیاز کوں مینشن کریسوں، کیونکہ امتیاز کوں بلڈنگ یاد ہوسی۔ ذرا زوم کر کے ݙکھاؤ یار۔ امتیاز، اے ساݙا ہاسٹل ہوندا وی یاد ہے۔ ایں روڈ کنے آ کے اتھاں اساں کھیݙدے ہاسے کرکٹ۔ مطلب اڄ تے پوری لک ساکوں چینج نظر آندی پئی ہے۔ مطلب 3، 4 سال گزر ونڄݨ دے بعد ساݙا اڄ پہلا راؤنڈ لڳدا پئے اتھاں۔ تہاکوں او واقعہ یاد ہوسی، سویر نال نماز تے ویندے پئے ہوے، تہاݙا ساݙا ہک دوست ہے، مشترکہ دوست ہے۔ ہاں، ناں نہ گھنی اوندا۔ میں نہ کہندا، میں ہک اوور آل ڳالھ کیتی، میں ساݙا دوست ہی مشترکہ ہوں کہ نعرہ حیدری۔ جیڑھے ویلے گارڈ تہاکوں پکڑݨ آ ڳئے، یاد ہے؟ سارے مطلب سویرے سویرے the time آ، وݙے ویلے نماز پڑھݨ ویندے پئے ہاسے، 4، 4:30 وڄے۔ اوندی اکھ نہ پئی پٹیندی، نعرہ حیدری۔ جیڑھے سوسائٹی دے مطلب وی آئی پی لوگ رہندے ہن اتھاں، وݙے وݙے گھر ہن۔ سوسائٹی دے جیڑھے گارڈ ہن سارے کٹھے تھی ڳئے، آکھے خیر ہے ابا؟ آکھے ٹھیک ہے، نماز پڑھݨ ویندے پئے۔ نماز پڑھݨ ویندے پئے۔ آکھے بہرحال ٻہوں اچھا دور گزرے، ٻہوں اچھا وقت ہے۔ ایڈ کرو وچ۔ ایڈ کریندے پئے ہن۔ اتھاں کہ ٹوٹی چلا ڳول گھدی نے، ہک ہݨ نوجوان پاݨی پیندے پئے۔ ہاں، مٹھا ہے، ٹھڈا ہے؟ مٹھا ہے۔ ہاں۔ مٹھا تھوڑی زیادہ ہے۔ تازہ ہے۔ تازہ ہے۔ پریشر ݙیکھ کتنا اڳوں تے ویندے سی۔ اوئے ہوئے۔ پریشر سارا کھول نا والا۔ نہ کرو اوئے، نہ کرو۔ بس دیہات۔ او کجھ انسان دے وچ نا، اساں پڑھے سے ورمز ہوندے جانور دے وچ۔ اڄ ݙیکھ جو انسان دے وچ ورمز ہن پئے ماموں۔ دیہاتیں دے ہتھیں ٹوٹی چڑھ ڳئی، کوئی ٹوٹی بھن نہ سٹے پرائی۔ نہ، نہ، ورمز دا مسئلہ ہے ماموں جان۔ تے ورمز بڑا تنگ کرے انسان کوں۔ اچھا۔ بندہ صحیح ٻہہ نہیں سڳدا۔ ݙیکھو چا۔ میں تاں ٻیٹھا ہݨ کیڑھا نہیں ٻہہ سڳدا۔ ٻیٹھا، جیڑھا ٻہہ نہیں سڳدا، ہک تے کھڑے تھیا۔ او چھوڑے کوں ݙیکھو چا۔ اے اوکھا تھی کے پاݨی پاݨی پیندا پیا تلے۔ ہاں۔ کھڑ وے۔ کتی سوہݨے نا۔ مگر کیا یار، ساکوں ݙکھاوݨ نظر آئی۔ بھائی فون پرا کر، ویڈیو نہ بݨائیں، میں تینوں کہہ رہیا۔ فون پرا کر۔ تے سارا فائدہ کیا ہے؟ لڳا میں، لڳا میں۔ اچھا، ماموں جان، اے کیا یوز کیتی پیو؟ پتہ نہیں ماموں، نویں بلا پئی ہے، جیڑھے کوں ݙکھی چے ہلے۔ او ریسنٹلی ہک ویڈیو او تھئی ہے وائرل، اوندے بزرگ ٻیٹھے رکشے دے پچھوں۔ او ایہو چلیندا ٻیٹھے؟ ایہو چلیندا ٻیٹھے۔ غالباً 100، 110 سال اوندی ایج ہوسی۔ ہاں، ہاں، لٹرلی۔ جیڑھے کوں ݙکھی چے کٹک، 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 کٹک لئی پئے۔ ماموں، توں پرو پلیئر ہے، پتہ ہے تہاکوں؟ ہاں، میکوں نہیں ݙا آندی پئی، کھڑ۔ اچھا، سکھو، سکھو ذرا۔ ہاں۔ ہاں۔ چل پئی۔ چل پئی، چل پئی، شاباش، شاباش۔ بڑا اچھا کم لڳا پیا ماموں، چھوڑیں نہ بس۔ بڑا اچھا کم ہے۔ ہمت ہے، ہمت ہے۔ یار، مہربانی چاچا۔ انہیں کی کہندے نے؟ گیند۔ اچھا۔ ماموں، تیکوں پنجابی وی آندی ہے خیر نال؟ ہاں، ݙیکھ۔ ہے ماموں۔ ٻہوں وݙا پنجابی ہس تاں۔ اچھا، پنجابی ہس، ماشاءاللہ۔ اچھا ماموں، پہلے زمانے دے وچ او آہدے نے یو یو آندا ہا، ولا بیبلیٹ آئے ہن، ہݨ ݙو ایہو آ ڳئے۔ کیا تھیندے انہاں کوں؟ ݙو ݙو بالاں۔ ہاں، ݙو بالاں۔ Pair, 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 pair. ݙو پیئر۔ ہمیشہ نا ݙیکھو، انسان دے جسم وچ ݙیکھو نا، ݙو چیزاں پیئر ٻہوں زیادہ ہن۔ اکھیں ݙیکھ گھنو، جوڑے، کن ݙیکھ گھنو، اوندے علاوہ انسان دے گردے ݙیکھ گھنو، پھیپھڑے ݙیکھ گھنو۔